چڑھ تاں میں ڳیا جیویں کیویں۔ ہݨ جیڑھا لہݨ والا رستہ ہے نا، اے وݙا خطرناک ہے۔ رستہ چیک کرو۔ ہݨ اتھوں میں لہݨا کیویں ہے، میکوں سمجھ نہیں آندی۔ ٹاہلی کنوں پہلے آپ تلے آیا پیا میں، ہیں؟ ہتھ تے مار کھڑسیں، ایویں ہتھ تے مار کھڑسیں۔ اوئے، ایویں چھڑیندی ہے۔ سارے بھرا۔ سارے بھرا۔ خیر خیریت نال موجود ہوسو۔ خیر بھرا موجود ہو۔ خیر۔ شکر تے الحمدللہ۔ یار خیر۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کرینداں کہ سارے بھرا خیر خیریت نال موجود ہوسو۔ تاں اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ ایویں آکھ، ارحان، ایویں آکھ، ہیلو گائز، ڳالھ سُݨ۔ اوئے، آکھ، ہیلو گائز، ارحان، ڳالھ تاں سُݨ میری، ڳالھ سُݨ، ہک منٹ، کھڑ تھی، اتھیں کھڑ تھی، اتھیں کھڑ تھی، کھڑ تاں تھی وے۔ اوئے، ہک منٹ اتھیں کھڑ تاں سہی، کھڑ، کھڑ اتھاں میری ڳالھ سُݨ، ڳالھ سُݨ، ڳالھ سُݨ میری۔ آکھ، ہیلو گائز، آکھ، ہن آکھ، آکھ، ہیلو گائز۔ Hello guys. السلام علیکم۔ السلام علیکم۔ امید کرینداں۔ امید کرینداں۔ سارے بھرا۔ سارے بھرا۔ خیر خیریت نال موجود ہوسو۔ خیر بھرا موجود ہو۔ خیر خیریت نال۔ آکھ۔ اوئے ارتیا۔ آکھ، آکھ، اے کیا کھاندا ودیں؟ کیا؟ ڳالھ تاں سُݨ، کھڑ تے میری ڳالھ سُݨ، کھڑ۔ کھڑ ولا تیکوں 10 روپے ݙیساں، کھڑ۔ اے تیکوں 10 روپے ݙیساں وے۔ ٹھیک ہے، میں سلمان کوں ݙیساں چا 10 روپے۔ السلام علیکم۔ میرے ولاگ the intro کر۔ کیا کراں؟ ہیلو گائز، ایویں آکھ۔ Hello guys. ایویں آکھسیں، اچا آکھ۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ کتھ نال ہوسن؟ سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ اڳوں؟ بس مُک ڳئے؟ تاں سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ تاں اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا ولاگ بہت زیادہ مزیدار تھیوݨ والا ہے۔ کل میں تہاکوں ولاگ دے وچ ݙکھایا، سارے علاقے تے بارش، موسم خوشگوار ہے، نہ گرمی نہ سردی، بالکل ایکوریٹ موسم ہے۔ تاں تہاݙے بھرا تہاکوں کل ݙکھائی ہک ٹاہلی، کہ تہاݙے بھرا اڄ ٹاہلی چھانڈݨی ہے۔ تاں اڄ تہاݙا بھرا خیر نال اپݨے ہتھیار، ترگو والا ہتھیار چا تے کیڑے ویندا پئے ٹاہلی چھانڈݨ۔ تاں ݙیکھدوں کیا سین ہے، ٹاہلی ہے تاں اچی۔ تاں اڄ میرا بھرا وی نال ہے۔ سکول کیوں کینی ڳیا؟ ہاں؟ سکول کینی ڳیا، ٻال سݙاݨے، ٻالیں کوں بہانہ بݨائس، مجھے بخار ہے، میں سکول نہیں جا سکتا، تو کائنڈلی آپ مس کو کہہ دیں سلمان بہت بیمار ہے، وہ کل سکول آئے گا۔ تو مس نے دو اور بندے بھیجے، ݙو دفعہ ہک سکول وچوں سݙاݨے۔ ایہے جیہاں ساݙا بھرا ٹاپر ہے، ہیں؟ اے والے کو اچھا تو نہیں ہے، جیو۔ تاں ویور، اے کھڑی ہے ساݙے کنے ٹاہلی۔ ہݨ میں ہیندے تے چڑھݨے تے اے ہی میں تش مش تے چھانڈ سٹݨے، کلیئر کر سٹݨے انہاں کاٹھیاں، کیونکہ موسم آندا پئے سردیاں دا، تاں اے ساݙے سہانجݨے دے وچ حالی وی بارش دا پاݨی کھڑے، ݙیکھو۔ اے حالی وی ایندے وچ بارش دا پاݨی کھڑے، پتہ نہیں اے ݙیکھو، اے چیک کرو۔ اے ہیندے وچ پتہ نہیں وے چھوٹے چھوٹے ذرات وچ ایویں ٹردے پھردے ودن، پتہ نہیں ہن کیا۔ چیک کرو ویور، بارش دا پاݨی ہے، صرف اور صرف بارش دا پاݨی۔ تاں اوئے، اے گھن چھانڈ ٹاہلی، اے گھن۔ تمیز نال چھانڈیں، مت ٹاہلی کنوں پہلے آپ تلے آیا پیا میں، ہیں؟ ہتھ تے مار کھڑسیں، ایویں ہتھ تے مار کھڑسیں۔ اوئے، ایویں چھڑیندی ہے۔ ہاں؟ اٹھ ٹکے لڳ ڳئے تے ٹاہلی، او، ہتھ تے مار کھڑسیں، میکوں ݙکھا، میکوں ݙکھا۔ اور طریقہ۔ کہاڑی میکوں ݙکھا۔ کہاڑی اور طریقہ۔ کہاڑی توں میکوں ݙکھا۔ ہک منٹ میکوں ݙکھا۔ اے ݙیکھ، اے ہے، اے میں پہلے ٹکے دے وچ تربت ہی میں کپ سٹیسی۔ اے ہے، مطلب تیکوں لڳے، ڈھٹھی ہوئے نہیں ٹاہلی، ٹاہلی ہوئے نہیں ڈھٹھی۔ توں تلے لہہ، تلے لہہ، تلے لہہ، توں تلے لہہ، تلے لہہ۔ مزہ والا ڈھاسیں جیڑھے مطلب مزید مزہ ہوسی، تلے لہہ۔ ݙیکھا ہے ویور، میں ترے تک ڳݨساں، میرا بھرا تلے آیا کھڑا سی۔ ہک، ݙو۔ بے عزتی نہ کروا، میں ٹائم ٻدھݨا پیا۔ 2:15، 2:30، 2:45۔ اے 3۔ ݙیکھو، بھرا دا آکھیا نہ منے، اے تاں ولا بھرا تھی نہیں سڳدا۔ تاں خیر، ہݨ ولا اساں کیا کریندے پیوں؟ چھنڈیندے پیوں۔ تساں اتھیں ٻہو تے اساں چڑھدے پیوں ہݨ کتھاں؟ ہاں؟ اساں اتے چڑھدے پیوں، اتے۔ تاں 1، 2، 3، ٹرانزیشن الرٹ۔ میں چڑھ ڳیا ٹاہلی کے اوپر۔ یار توں ٻہہ تھی وے۔ یار مزہ آیا۔ توں تلے لہہ، ڈھے پوسیں، تلے لہہ۔ یار مزہ آیا۔ تلے لہہ، تلے لہہ۔ مزہ نہیں۔ چل، چل، تلے لہہ۔ تلے لہہ ہن۔ سلمان، تلے لہہ، تمیز سے، بھیا دا آکھیا منیا کر۔ اے کاٹھیاں جیڑھے ڈھاسن ولا کیکوں لڳسن، تیکوں لڳسن تلے۔ توں تلے جل کھڑو، تاں ٻنے تے ٻہہ تھی۔ چل۔ چل، چل، پیارا بچے، چل۔ چل۔ تاں ویور، 3، 2، 1، بھرا تہاݙے دی کہاڑی ہے کھڑی ہے، کہاڑی لہیندے پیوں تے ہݨ ول سٹارٹ کریندے پیوں۔ ایں کاٹھی پتلی تے میں ٻیٹھاں، ٻہݨ دا سٹائل چیک کرو۔ تاں سٹارٹ۔ محنت ہے، چیک کرو میری محنت۔ تساں نا میرا ولاگ ݙیہدو نا، کشا کریندو۔ ٹاہلی وی چھنڈیندا کھڑاں، اپݨا کنٹینٹ وی بݨیندا کھڑاں۔ یار، چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو یار، پلیز۔ یار، توں ݙیکھو، تے تلوں ݙیکھو۔ اے کھڑا وݙا، لتاں کمبدیاں کھڑیاں نے۔ اے صرف ہیں سہارے تے کھڑاں۔ اے تساں چیک کرو۔ اے تلے یعنی کہ 15 فٹ دی اونچائی تے ڳیا کھڑاں۔ 10 توں 15 فٹ دی اونچائی تے۔ اے ٹاہلی ہن۔ ہݨ ہیکوں مارݨ کیتے میکوں اڳوں تے ونڄݨا پوسی، کیونکہ ایندا گھونسلہ ہے اڳوں ہک۔ کیا خیال ہے، اتھے چھوڑ ݙیواں یا بس کراں، کیا کراں؟ میکوں ݙساؤ تساں کمنٹ دے وچ۔ طبیعت اوکھی، پگھر چیک کرو، پگھر وہندا چیک کرو۔ اے عام ڳالھ نہیں، کنٹینٹ بݨاوݨ نال اتنی اونچائی تے ونڄ تے۔ تاں خیر، ول ملداں۔ ویور، چڑھ تاں میں ڳیا جیویں کیویں۔ ہݨ جیڑھا لہݨ والا رستہ ہے نا، اے بڑا خطرناک ہے۔ رستہ چیک کرو۔ ہݨ اتھوں میں لہݨا کیویں ہے، میکوں سمجھ نہیں آندی پئی۔ ہک دل آہدے سہانجڑے تے چڑھاں، ول ہیندے کیویں میں آسانی نال لہہ ویساں۔ لیکن ٹاہلی توں لتھوں، ول کیا پتہ میݙا آخری ولاگ ہووے۔ خیر، کوشش کرینداں لہݨ دا۔ شکر تے الحمدللہ۔ یار خیر خوشی نال، خیر خوشی نال تہاݙا بھرا اے سارا رستہ عبور کر تے چڑھ ہی ڳئے تے لہہ ہی ہے۔ اپݨی منزل مقصود توں تھی ہے، ٹاہلی شاہلی لڳ ڳئی ہے تے ول ہݨ میں خوش ہاں، کیونکہ میری سردی دا ٻالݨ آ ڳئے۔ یار میری جتی دا ݙوجھا پولا تاں ڳولا وے۔ جتی لائی ہے میں، ہک پولا لدھے تے ہک نہیں لدھا۔ ونڄو ہاں۔ اٹھی۔ توں ونڄ ڳولا ہاں۔ میں ڳولا ہاں۔ میری جتی دا ڳولا۔ میں ڳولا ہاں۔ قرآن۔ میرا بھائی پتہ چلے تو تھوڑا پھر۔ کیا؟ میں اٹھ میں مر ہاں۔ او ٹاہلیاں ہٹا تے ڳولا نا۔ ہاں، او میں ڳولا ہاں ٹاہلیاں۔ ونڄ ہاں، ڳولا۔ خیر۔ ڈن۔ فائنلی ویور، سارا ٹائم ورک جیڑھا ساݙا اڄ دا کم ہا، فائنلی، فائنلی، الحمدللہ، او ڈن تھی ڳئے۔ تساں ݙیکھ سڳدو، میں ساریاں کوں دھپ تے چا رکھے، کیونکہ کل نے وچ تساں ݙٹھے ہن، انہیں دے پتر وغیرہ جیڑھے سکسن، تے ول انہیں کوں اپاں گھر چا ویسوں، ول انہیں کوں ٻلیسوں، کیونکہ پتر اگر جے تک نہیں سکدے نا، تاں کاٹھی ڳل ویندی ہے۔ تاں دھپ تے ہی ڳالھوں سٹیم، تاکہ ہر چیز کلیئر تھی ونڄے۔ باقی ورک ڈن تاں ولاگ ڈن۔ اڄ دا ولاگ کریندے پئے تھی اینڈ۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے تاں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ اچ۔ اللہ حافظ۔